أوروبا ديخا سمين أمريكا ديخا إسرائيل ديخا أبزخونا هاجر مستسددكا قدمي هابتام متصواتكا نهزن سلسته نجارات أتكبران بچنقاتن بصاقتن كيتموت هيوتكا كله سقاي كيكونسي نهزن سلسته نجارات أتكبران هابتام ممثال يكونن زدلي هابتام مخاني زدلي اتو مسبلك هابتام يكون كان جن هابتام كتمثل تدلي حجي اتو مسبلك خلت هيوت يزلك حدا بزلك هيوت كلايك او خالك ناي بعلك هيوت مالتي حجي كم حبشا متنسي نحنا سدرا بيتاو هيوت يزلنا ابز زلو هيوت ناي تحيزنا يزلنا هيوتون هيوت ناي حجي نسخه بولقخه مالتي هابتام نختمثل كبر ماكينه تعدك تخليخه كبر تليفون كتعدك تخليخه موبايل كبر بقى كتزنانت قالت فتن بقى زمولو ግን ገንዘብ ሃሊካ ይኮናል ገና ሓድሽ ኢኻ ኒው ካሜራ ኢኻ ስለዚህ ብልቃሕ ኢኻ ክተምጾ ዝغሉ ንኽትገብር ሃብታም ከይኮንካስ ሃብታም ከም ዝኾንካ ንኽስምዓካ ኢልካ ትገብሮ ወጻእታት ማለት እዩ ኻላይካ ሃብታም ኮይንካ ንኽስምዓካ ኢልካ ነዚ ብዘሎ ህይወትካ ተበላሽዎ ኣለኻ ሓንቲ ነገር ከይሓስካ ከብድ ተግፍሐሉ ኣለኻ 3-400 ትልእኽ ወይ ገለ ነገር ትገብር ተልሙዶም ኣለኻ بدحري انتي خاتخون يقافحكا حجي مستقافحكا عددا تسقطن عددا چنقتن يخاتخون شعو 16 ساعات سريحي يزنبر كمزدو خمز يلكا بزيحكا بقى تستماسل اب اكاونتي ገንዘብ የለን ስራሕ ጥራሕ ትብል ገለ ብዙሕ حجي افت مجمر تستقاق خيغيغاتاتي واغا زخفلك ዘሎ وزرا حدا ክትገብራ ዘለካ ዝኸፍለካ ኣብ ዝኸፍለካ ነገር ኢኻ ኢንቨስት ክትገብር ዘለካ ሕጂ ኣብ ክልቲኡ ህይወትካ ኣብዚ ዘሎን ኣብኡ ዘሎ ህይወትካን ማለት እዩ ዝኸፍለካ ነገር ክኾን ክኽእል ኣለዎ እቲ ኢንቨስት ትገብሮ ኣብኡ ተኾይንካ መጀመርታ ካፍቲ ናይ ሮፋዕ ስራሕ ካፍቲ ትሑት ስራሕ ካብኡ ወፂኻሲ ዝሓሸ ስራሕ ንኽትሰርሕ ዝሓሸ ኣታዊታት ንኽትረክብ ኣብ ነብስኻ ኢንቨስት ክትገብር ኣለካ مويا ديخا ختمهار تمكرو ديخا كتعبي تمرت ديخا ختمهار تي خستايكا ديخا ختعبيو سكيلكا ديخا ختعبي قال اوتات انفست ختقبر لك لومي بخلتاش انت دا تغوصير كالخا بقى سكيل كان تعبي خير دحر 4 عامت قال $7,000 كتقصر تخليخا مالتي زي حجي زحاشه اتاو تركب لخا اتخلايك ابزل هيوتك خا ورحي مصد 300 خابتلخ صمم يلكا ولا بنيشتي $2,000 حنت تكالكفت ناي بعلخ نعخا زخونه نت ابز زولو زحجز حاوخا دي حفتخا دي قال ابا تقوطير 5 سرح غورا كاب اخا دموزو وسيدو غزا خراين قلومن يغبر مالتي أبغى تقصير 5 سرح تقبر لها مالتي حجي أبزع عد زلو منسيك أبروخي زي أبزع عد سخات حوله لزلخ منسي بروخي زي سرح سبي سي نمبر نايسرح سبي بحوخات أمامن نايسرح سبي بقى تعرامي نحوي نبرتيلو كسرح الكاي نحفتي نبرتيلو كسرح الكاي كاو دموز تخفلو كومن دا جبركا بالطعمي تزقرب نجر اتي زخفلك تدكانك حسبه ندعبي زخيت حجي عمت كتمص خلخا دي خاب كلتا عمت ندار اخخا تدغمو حجي نبل كلتا اوالد الله نبل اذن كلتا والد اب سدت مسكيدا تحانت هافتام كتكون تسعر تحانت هافتام كتمثل تسعر حجي هافتام كتمثل تسعر كم زبلنايو أوزل له وطن أبزل له وطن تجافهم لك أبزي 3-400 تلقولهم أو خا زي نسخت تمثل تسعر قاله بوزي حبك هفتام كتمثل شعوع عدان داخفلت عدا مو زمن عدان داخفلت تنبر اتي تخليتن كا كم زبلنا يتقبر مالتي أو زلو تناتا خستاي تعبيو تناتا أبرسا إنفست قبر أبز زلو خا إنفست قبر
በቃ ንእሽተይ ድኳን ድያ ገለ ከፊታ ንሓዋድያ ንሓፍታ እንዳስራሐት ዓመት እንዳተኸታተለት ኢንቨስት እንዳገበረት ትኸይድ ሕጂ ዘን ኣዋልድ እዚአን ድሕሪ 34 ዓመት ናብ ምንታይ ከኣትወይን ናብ ጥሮታ ከኣትወይን ሽዑታ ሃብታም ክትመስል ኢላ ትፅዕር ዝነበረት ጓል ከሃፍተመት ተወዲኣ ተዓለም ማለት እዩ ሽዑ ጥሮታ ምስ ወፀት ኣደዳ ጭንቀትን ገለን እታ ኢንቨስት ትገብር ዝነበረት ጓል ኣብ ህይወታን ኣብ ተኻላይ ህይወታ ማለት እዩ እንታይ ትኾን ኣላ ንሳ ድሕሪ 34 ዓመት እቲ ትገብሮ ዝነበረት ኢንቨስትመንት ናይ ድኳን ገለመለ ዓብዩስ በቃ ኣብ ዱባይ ከፊታ ኣላ ድኳን ኣብ ገለ ከፊታ ኣላ ኣብ ገለ 40-50 ሺሕ ወርሓዊ ኣታዊ ዘለዎ ትካል በፂሒ ኣሎ ድሕሪ 34 ዓመት ንወርሕስ በቃ 40-50 ሺሕ ገለ ኣታዊ ዘለዎ ሕጂ ክልተን ምስ ወፃእቲኣ በቃ እንታይ እዚ በቃ ትጭነቕ ብስትረስን ብገለን እቲኣ ግን ኦሬዲ ጥሮታ ምስ ወፀስ ኦሬዲ ዓቢ ክስታይ ሃኒፃ ኣላ ተኻለይተን ማለት እዩ ሃኒፃ ኣላ በቃ ተደልያ በቃ ኣብ ዱባይ ዘሎ ካምፓኒኣ ከይዳ ክትርኢ ትኽእል ተደልያ ገለ ሽዑ በቃ ናይ ብሓቂ ሃፍታም ኮይና ንሳ እቲኣ ግን ናይ ሓሶት ሃፍታም ስለ ዝነበረት ተወዲኡለ ህይወታ ማለት እዩ እቲ ካልኣይ ማለት እዩ ዝከላኸለልካ ነገር ፍጠር ቅድሚ ዝኾነ ሃፍታም ምምሳልካ ዝከላኸለልካ ነገር ፍጠር ሕጂ ዝከላኸለልና ነገር ስለ ዘይንፈጥራ ቀዲምና ኣብ ሓደጋታት ኢና ንኣቱ ሕጂ ኣብኡ ስሕራይ ኢንሹራንስ ኣለካ ገለ ኣለካ ክትሕከም ብነፃ ገለ ተኽእሎታት ኣሎ ብዙሕ ነገር ኣሎ ኣብዚ ዘሎ ህይወትካ ግን ኢንሹራንስ የብሉን ኣብ ኢድካ እዩ ዘለካ ንሱ ባዕልኻ ኢኻ ትሕክሞ ባዕልኻ ኢኻ ገለ ትገብር ገለ ሃንደበት ኣብ ሊብያ ተታሒዘ ኩሊተይ ክወስዱ ወይም ተይልካ እንታይ ትገብር ካበይ ተምፅኦት ገንዘብ ወይ ሃንደበት ካፍቲ ሓደ ኣሕዋትካ ድዮም ገለ መለ ከቢድ ኣይግበሮ ናይ ካንሰር ሕማም ሓሚሞም ትበሃል ወይ ገለ ኮይኖም ወይ ሃንደበት ወፃእታት ትሕተት ከምዝን ዝከላኸለልካ ነገር ክትሃንፅ ክትክእል ኣለካ ነዚታት ቅድሚ ዝኾነ ሃብታም ምፅዋትካ ማለት እዩ እቲ ሳልሳይ ነገር ካባኻ ዘይውሰድ ነገር ህነፅ ካባኻ ዘይምንዛዕ ነገር ክትገብር ክትክእል ኣለካ ቅድሚ ሃብታም ምፅዋትካ ታሳሴተን ክትገብራ ዘለካ ካባኻ ዘይውሰድ ነገር ክትሃንፅ ክትክእል ኣለካ رفع خوين كانت دا هبتم كتتصاوت انت دا دليخا لوم عانتي حدي سدتنيا اوتي تانات كسرح سرحا خلي حدي سدتنيا دفو خاب كتما خاب قال خاب اللم زباله قطر اوتيسي تانات كسرح سرحا خلي نورمال كابا خت وسد يانسا سكيل انت دا زيبلكا زخونه ነገር انت دا زيبلكا خابا خو وسد بقليلو ስለዚህ ካባኻ ዘይውሰድ ነገር ክትሃንጽ ክትክእል ኣለካ እንተዳ ተማሂርካ እንተዳ ዝሓሸ ተሞክሮ ኣለካ እንተዳ ዝኾነ ነገር እንተዳ ፈጢርካ ግን ካባኻ ይውሰድን እዩ ስለዚህ ከይተዓወትካ ዕውት ንኽትመስል ትገብሮ ጻዕሪ ቀሊል እዩ ግን ኣብ ሕጻ ስለ ተሃንጾ ዘለኻ እቲ ምምሳል كبتاني هافتام كيكونكا هافتام كم زخونكا كتمثليلكا هافتام كتتصاوت كلخا كبقعو زبقعلو منقدخا بچنقتن بصاغطني زبقع ناي بحق هافتام كون ناي بحق هافتام نخدكونكا تعقستي حاتتي ناي بحق هافتام نخدكون صعري حاتتي ስለዚህ ኣብ ኤውሮፓ ዲኻ ኣብ ኣሜሪካ ምስኣተኻ ሃብታም ንኽትመስል ወይ ከዓ ሃብታም ንኽትጻወት ቅድሚ ምፍታንካ ነዘን ሰለስተ ነገራት ኢኻ ክተማልአን ዘለካ ማለት እዩ